غلام یاسین۔ جی۔ یار، اڄ کل شادیاں دا ماحول ہے، میں سݨیے، یقین کر، وچوں میں ہک بندے دا سݨدا ودا ہامی۔ اچھا۔ ٻلی چار شادیاں کر ڳئے، کیا بݨیا اللہ دا بندہ ہوں تاں میں تیکوں حال ݙیواں۔ او بندہ دھن دولت والا ہاوی۔ پیسے والا ہا؟ پیسے والا، بینک بیلنس، رقبہ، گاݙیاں، بنگلے۔ اوں آکھے میں شادی کرݨی ہے، پیو ماء کوں آکھے سی شوق دی۔ انہیں آکھے اساں کروں برادری اچ، اوں آکھے کو میں کریساں تے شوق دی کریساں۔ انہیں آکھے اچھا، اوں آکھے میݙے کنے دولت ہے، دنیا ہے۔ اوں سی۔ اچھا، میکوں ہک ڳالھ سمجھ آندی ہے۔ ہاں۔ اے جیڑھے لوک شادیاں کریندے نا، خاص کر جیڑھے چار، ترے، چار، ویسے تے سنت ہے، ٹھیک ہے شادی کرݨ، لیکن کریندے پیسے والے ہن۔ پیسے والے، ٻیا غریب کوں ہک شادی کافی ہے اونکوں۔ اچھا، ݙیویں حال، ولا کیا بݨیا؟ اوں سی شوق دی رن گھدے سی، شوق تھی ڳیا لمبے قد والی۔ ماشاءاللہ، ہاں، واہ، واہ۔ گھر ڳل جیلے گھن آئے، آکھے سی، اے ہے، میں شادی کیتی ہے۔ کئی ݙیہاڑے گزرن، پیسہ آرام نہ ݙیندا، دھن دولت، ولا ہک موٹی پرنیج آئے۔ ݙو تھی ڳئن۔ او پہلی جیڑھی لمبی ہئی، اوں آکھیا، میکوں پتہ ہے دھی چودا، توں میݙے مرݨا میݙا کڈھسیں۔ آخر موٹی دا شوق ہی ماری۔ بس اونکوں آکھی، چپ کر، تیݙے گھروں پئی کھندی ہے۔ پہلی ݙر ڳئی ہوسی۔ ہاں۔ پہاج آندی پئی ہے۔ پہاج آندی پئی۔ پہاج دے بعد ٻلی میݙا کیا بݨسی؟ ولا سی کئی ݙیہاڑے گزرن، پتلی پتلی نال شادی کر آئے۔ ترائے تھی ڳئے۔ ترائے تھی ڳئے، او موٹی آکھے، آ وت میݙا مرݨا ایں کڈھ چھوڑے، ݙیکھ، توں میݙے اتے سڑدی پئی ویں، اللہ دے حکم آوی، ݙیکھ، ترائے شادیاں کر کے ڄلسی۔ بس، دولت ہئی، دنیا ہئی، بینک بیلنس ہا، گاݙیاں ہن، آرام نہ ݙیندن، کئی ݙیہاڑیں دے بعد سئیں وت چھوٹے قد والی پرنیج آئے۔ چھوٹے قد والی؟ ہاں، بڈکی۔ او کیا کرݨا یار؟ بس شوق ودا پورا کریندے، دنیا جو ہے، یہ ہے، پیسہ ہے۔ پیسے دی ڳالھ ہے یار، پیسے۔ پچھے سی چار تھی ڳئن، مݙی آخر جوان دی مک پئی ہے۔ اوئے ہوئے۔ پچھے یار میݙا ببکی تے مزدوری تے ڳئے۔ ویسے ہک ڳالھ میکوں سمجھ آندی ہے، مݙی ہر کہیں کنے ہوندی ہے، پیسہ کہیں کنے کائنی ہوندا۔ ہاں۔ پچھے جوان سی ڳئے مزدوری تے، کم کیتے، تھکا ترٹا ہوں، رستے خوش تے آندے، ٻیلی ویساں چار بیویاں میݙی خدمت کریسن، ٹکر چئیوسن، مٹھ مروڑا ݙیسن۔ واہ، واہ۔ آ تے جوان وچ چھپر دے وچ کھٹڑا پیا اکڑیج پئے۔ لہذا او تاڑی پیا رہ ڳئن، ٻیلی پتہ کیڑھی کوں سݙیندے۔ ہاں۔ محبت کیڑھی نال ہیسی، او دی جو تھکا ترٹا ودا۔ بھولا پیا بݨ ڳیا نا۔ کاوڑ کنے پچھوں سݙیا، او لمبی۔ کیا ہے؟ اوں آکھے پیار نال، وے مرے روٹی چا آ، کوئی مٹھ مروڑا کر۔ اوں آکھے مرے مہاڑی اڳے چھوٹی لوائی، اے تے وݙی لواویں، میں ٹپدیاں میݙا سر اڑدے وے، قہر لہی، میں نہیں آندی۔ چل آکھیس تیکوں طلاق۔ اوہ، پہلی ڳئی ہے۔ ہاں، او پھڑکݨ پئے ڳئی، اوں آکھے میکوں پتہ ہے جݙاں میݙے اتوں موٹی تیں آندی ہے، میݙا مرݨا کڈھسیں۔ ہوں ݙیہاڑے مرݨا نکل ڳئے، او سمجھ ڳئی ہے۔ بس سی ولا سݙے سی او موٹی۔ اوں آکھے کیا ہے جیویں؟ آکھے سی روٹی چا آ، کوئی مٹھ مروڑا کر۔ اوں آکھے وے مرے میݙا کے جیݙا وزن ہے، کوئی رکشہ پٹھ۔ اللہ معافی ݙے۔ ہاں، رکشہ۔ ہاں، رکشہ پٹھ تے میں آواں۔ رکشے تے روٹی چا کے جوان کوں دا پیتا بیٹھا اوݙو بکھ کنے، اوݙو کاوڑ کے، چل آکھے سی تیکوں طلاق۔ اوں آکھے میکوں پتہ ہے جیڑھے ویلے توں پتلی پرنیندا پیا ہویں، میݙا مرݨا کڈھسیں۔ آخر اوں تیکوں سکھالے۔ ولا سی وارا آ ڳئے پتلی دا۔ سݙے سی، او پتلی۔ اوں آکھے کیا ہے؟ اوں آکھے جلدی روٹی چا آ، مٹھ مروڑا کر۔ اوں آکھے کتنا ہوا چلی کھڑی ہے، میں تے اݙری ویساں۔ ہوا نال؟ ہاں، آپ اُڑ تے آ پیا، مردی ڳلدی۔ چل آکھے سی تیکوں طلاق۔ اللہ معافی۔ ہاں، اوں آکھے جݙاں چھوٹی آندی، میکوں پتہ لڳ ڳئے، میݙا مرݨا کڈھسیں۔ ترائے کوں طلاق تھی ڳئی۔ ترائے کوں تھی ڳئی ولا۔ چھیکڑ سݙے سی چھوٹی کوں پیار نال۔ او چھوٹی، اوں آکھے کیا ہے؟ اوں آکھے کیا ہے نہیں، روٹی چا آ تے مٹھ مروڑا کر، نہ تے پہلے نہ حال ݙٹھی ایویں تھیسی۔ اوں آکھے نکڑے نکڑے میݙے قدم ہن، تیݙے آندے تے رات تھی ویسی مرے، آپ اُڑ تے تھی آ۔ چل آکھے سی تیکوں طلاق۔ نال ہک ہمسائی ہئی ٻڈھڑی، او پئی ہئی سݨدی۔ اوکوں کاوڑ لڳ ڳئی ہے۔ اوں آکھیا، اوئے دھی چودا، ہک دم جیویں بندہ دکان تے ویندے نا، 400 دے خرید چا کریندے پنج، ایویں یک دم تے شادیاں چار چا کیتن، ہک دم ساریاں کوں طلاق چا ݙتی وے، قہر لئی خدا دا۔ اوں آکھیا، چل ٻڈھی تیکوں طلاق۔ ٻڈھی نچݨ پئے ڳئی، چھپر پٹ گھدا۔ اوئے دھی چودا چیتا رلی کوئی نشئی آوے، پیتی ودا ہویں کیا، میݙا مرݨا ہی کڈھ چھوڑی۔ اوندا پوائے جو آئے ٻڈھڑی دا ݙیکھے تو چھپر کوں پئی لڳدی ہے۔ وے مرے کیا تھی ڳئی؟ تیکوں پتہ نہیں ہمسائے دا، دھی چودا پیتی ودا چاریاں کوں طلاق ݙتی سی، میݙا الاوݨ دا بہانہ تے میکوں طلاق ݙے ݙتی۔ اوں آکھیا وے قہر لئی تیکوں طلاق میں ݙے سڳدا۔ او کتھاں ݙے سڳدے؟ ٻڈھڑی دا عقل ہوندے تھوڑا، اوں کوں پچھے صبر ݙیوائے تاں ٻڈھڑی شودی مٹھی تھئی ڳئی۔ او رڑجاں پٹیں جا، اوں آکھے ݙیکھ دھی چودا حشر دن دنیا ہاسی کتھاں رہ ڳئی اس۔ ہݨ ساریاں کوں طلاق ݙتی ٻیٹھے، میں کوئی الاوݨ دا بہانہ تے میکوں چا ݙتی ہے تے تیں میکوں بچا سٹے، تیں کہ تیکوں طلاق نہیں تھی سڳدی، میں ݙینا۔ میکوں ہک ڳالھ ݙس۔ ہاں۔ چار شادیاں تے ٹھیک ہے کر گھدین سی۔ ہاں۔ خرچ خور اتنا ہا، سارا ہک ہی لنگ لٹا ݙتے سی۔ مݙی مک ڳئی فرمائش جان، میں، ہاں، اللہ دا بندہ ݙٹھی محبت جان، ہک تے ٻی، ہک تے ٻی کریندا ڳئے۔ اتھوں کنے میکوں ہک ڳالھ سمجھ آندی ہے۔ حشر پچھے کیا تھیسی؟ کلھا پیا رڑدا گھر۔ ہیں، پچھے چارے ڳئے۔ چارے ڳئے۔ کلھا دا کلھا۔ کلھا رہ ڳئے۔ ایہی اینڈ۔ ہاں۔ چار شادیاں دا۔ آہدے تے بندہ سئیں میں چار کریندا۔ ہݨ سݨدوں، او ٻئے کوں شوق چاتے ودے سئیں ݙو پیا کریندے، او ٻیا ترائے پیا کریندے، او ٻیا چار پیا کریندے۔ ہاں۔ یار، میں حیران ہاں، پیسہ جلے آندے نا بندے کنے، پچھے میݙے خیال اچ چار دی میݙے خیال اچ جاہ تھوڑی ہوسی۔ او آہدا ہوسی پنج کراں، چھی کراں، 10 کراں۔ اللہ دا بندہ، اے تے حبس ہے۔ ہاں۔ یار، اے واقعہ بہترین سݨائے تیں۔ اللہ دا بندہ، اے واقعہ ہک نصیحت ہے بندے اے نصیحت ہی ہے، سبق ہی ہے۔ سبق ہی ہے۔ بندہ ہک جو شادی کریندے نا، چلو ٹھیک ہے، سنت ہے، شادیاں چار کرے، مسئلہ کائنی۔ خرچ پورا کر سکے، حق ݙے سکے۔ حق ݙے سکے، سارا نظام۔ تے شے اوندا انجام کیا تھا؟ مارکا اے واقعہ سݨے، غلام یاسین واقعہ سݨے، بڑا بہترین، مزہ آیا میکوں۔ ادا دوستو بھراوو، اے چینل کوں سبسکرائب کر چھوڑیسو، اکمل بھرا the channel ہے، تاکہ اساں چنڳی چنڳی ویڈیو تہاکوں اڳتے ݙے سڳوں۔ بالکل، بالکل۔